یوٹیوب چون اے کورس منا فری ءَ دے گئے، من گو نا پیسہ بدے، من اے کورس ڈاؤن لوڈ، فری لانسنگ ہے، ڈیجیٹل مارکیٹنگ ہے، بہت باز سارے من کورس ڈاؤن لوڈ کرتا موبائل تا۔ گوشتا ما دعا کرتا کہ اے سسٹم ختم مبی یوٹیوب تا۔ روچے چیز وانی۔ بلے موبائل ءِ توکا یک روچے یا 10 روچے چیزا بھی وانی۔ That's the point, very good. یک روچے یک ماہے بھی چیز وانی۔ باز زبردست ہبرے کرتے من۔ اے سوال ہے بالکل تو تہ توکا شتے۔ بالکل زبردست جواب داتے۔ کہ بھئی اے ما پچا اگر تو یک ادارے تو یک اکیڈمی توکا وانگا رہے براس گوشگئے تو آدا یک روچے تا یک روچے چیزا وانے۔ بلے انوں تو موبائل تا نشتگے تو منی ویڈیو چارگے، منی مطلب یک روچے سمجھو یک سیشن ہے تو سمجھتے۔ تو ایشی اسٹیپ کنے دیما دگہ ویڈیو روے۔ تو آ ویڈیو توکا دومی روچے، انچو مطلب تو ہزاروں ویڈیوز چارے، ہزاروں لیسنز چارے، یکیں روچے تا۔ اور چکا فائدہ ملی ترا۔ دومی ہبر انچیں چیز استاں جو تو بلکہ آن افورڈ کت نہ کنے، بلکہ نہ تو مئے فیس افورڈ کت نہ کنے، بلے ما نوں ترا اے ویڈیو فری تو چارگا، ترا چکا فائدہ ملگا۔ تو گڑا اے بازیں چیز، بلکہ تو ڈنے ملکانی تو ویڈیوز چا چکا ترا فائدہ ملی، چا فری ہے گے۔ فری یا من سر یقین کنے من لاسٹ جو انو سیشن ہے، ما نو اے ویڈیو چارگا چہ پیسرا من دو سئے کورس ڈاؤن لوڈ کو یوٹیوب پہ تا، پلے لسٹ پورا ڈاؤن لوڈ کرتا، 200، 300 ویڈیو تا۔ یقین کنے من دعا کو کہ یوٹیوب چون اے کورس منا فری دے گئے، من گو نا پیسہ بدے من اے کورس ڈاؤن لوڈ کنی، پیسہ واسطہ من ڈاؤن لوڈ کنی۔ فری لانسنگ ہے، ڈیجیٹل مارکیٹنگ ہے، بہت باز سارے من کورس ڈاؤن لوڈ کرتا موبائل تا۔ گوشتا ما دعا کرتا کہ اے سسٹم ختم مبی یوٹیوب تا۔ فری آ ترا پورے کورس ملگا سر، فری آ۔ اور یکے روچ تا تو کورس بھی کت کنے، دو روچ تا بھی کت کنے، ماہ تا بھی کت کنے۔ چو سک باز فائدہ ہے، سک انتہائی فائدہ ہے۔ بلے ما افسوس ہے ہبر ایشیں سر، افسوس ہے ہبر ایشیں کہ اے جو موبائل ہے، اے فائدہ ہے توکا باز مردم انجانے۔ باز مردم خبر نہیں یار، تو اے کورس موبائل سرا کت کنے، ترا چکا فائدہ، بلکہ موبائل سرا تو زیادہ سکت بھی کنے سر۔ منی زندگی ایکسپیرینس ہے، تو اکا تو مردم نندے، ترا اکا بلکہ سمجھانا ہے، بلے موبائل سرا ترا انتہائی سمجھا کہ یکیں ویڈیو تو ہزار رندا بھی چارت کنے۔ تو اور موبائل سرا سمجھائیں تو بھی مردم زیادہ صحیح سمجھائیں۔ میں اے چیز را یک ایکسپیرینس کرتا، پرچہ کہ یہاں پہ شرمندگی نہ بھی، ادا مردم شریں وڑیا ترا سمجھائیں بھی کنا۔ بلے باز افسوس ہے ہبرے کہ مئے نوجوانانا، مئے براسانا، گوارانا موبائل، اے موبائل انسٹاگرام فل۔ باز انسٹاگرام توکا روے بھی ہمیشہ گوار براس نشتگن۔ بلے نا، کدی بھی بیا یوٹیوب تا گاراں۔ یوٹیوب تا جو یوٹیوب بیسٹ، بیسٹ لرننگ پلیس ہیں۔ لرننگ جاگہ میں بولتا، منی زندگی تا من مقدس پلیس ہیں یہ۔ It's the holiest place in the mobile. موبائل میں من گوشیں جس طرح کہ ہمیں زندگی توکا میں مساجد وغیرہ پہ موبائل توکا تھی یوٹیوب ہے۔ یوٹیوب تا نہ ہی ترا خرابیں ویڈیو ملی، کچھ بھی خرابیں ویڈیو سر نیست ہیں۔ اور انڈینجر لوگ بھی نہ بھی ادب مردمانی، مطلب ہنچی چیزیں درا ای یک زاگرہ چارتے ہیں۔ پازیٹیو چیزیں، نیگیٹیو چیز نیست ہے۔ اور دومی ہبر ہر چیزیں توکا ودا تو یوٹیوب تا سکھ ہے۔ موٹیویشن، رائٹنگ، ریڈنگ، ڈائیگرام، پینٹنگ، درا، کامرس، مامرس، درا، سجیں چیز آتا استا۔ بس باز افسوس ہے ہبرے کہ ہما جو فضول ایپ ہیں، ٹک ٹاک ہیں، اسنیپ چیٹ، اسنیک ویڈیو، سجیں چیز ہیں۔ اے فضول چیزاں تا شما شی در بے۔ اگر شما اے فضول ہیں، بالکل فضول ہیں، ٹائم پاس، ٹائم ضائع۔ ٹائم پاس، ٹائم ڈسٹرکشن۔ تو اے چیزاں توکا بہ بچے۔ گپے سر، ہمیں منا باز، من جب مردم ڈنا ٹک ٹاک آ گندی، اسنیپ چیٹ، فوٹو کشک، ویڈیو کشک، فیس بک کا را دیگ، منا باز دکھ بئی، منا باز خراب لگی۔ سر، ایشانی تو الٹرنیٹ بکو۔ من گوشاں الٹرنیٹ، الٹرنیٹ جیسے کہ ہمیں ساتھی، ہمیں سنگت یوٹیوب استعمال کنگا ہیں، ٹک ٹاک استعمال کنگا ہیں، آج ٹک ٹاک استعمال، چلو ما ٹک ٹاک کے گوما برکن، ٹک ٹاک ہر کا گوشی خرابیں جاگہ ہے۔ خرابیں جاگہ ٹک ٹاک، من گوشی نہ، ٹک ٹاک را خراب بنائینگ بوتا۔ ٹک ٹاک توکا اگا ڈانس بیاں، اگا دگہ انٹرٹینمنٹ فضول بیاں، گڑا ایشانا ما چون چینج کت کناں؟ ایشانی حساب، مطلب، اے حساب بھی بوت بکن کہ ہمیں مردم ناچ پیش دارگ ءِ بدلا ہمیں مردم ڈیلی وربس پیش بداراں، ہمیں مردم لفظ پیش بداراں، ہمیں مردم وانگی چیز، جنرل نالج پیش بداراں۔ من ترا گپے گوشیں، ٹک ٹاک ءِ پشت ءَ بنائینگ ءِ مقصد چی؟ ٹک ٹاک ءِ بنائینگ ءِ مقصد بھی ہمیں بوتا کہ دنیا ءِ توکا ہما مردم ہر کجام کارا شریں، آ ٹک ٹاک ءِ تہا ہما وتی کارا پکن، ٹک ٹاک ءِ تہا پیش بداری دنیا را کہ ما اے کارا صحیح ہوں۔ جس کہ من تو ٹیچر ہاں۔ صحیح ہے، برے من تو ٹیچر ہاں، ٹک ٹاک ءِ توکا روچے یک لفظے وانینت کناں، روچے یک چیزے را دات کناں۔ نو یک مردمے گانا والے، ناچ والے، آ ناچ ءِ ویڈیو را دا۔ اچھا، اے مثال، اے باز صحیح ہبرے کرتے براسا کہ ٹک ٹاک ءِ تہا ہما مردم وتی آرٹ ءَ پیش داری کہ بھئی منی توکا کجام آرٹ استے، من کجام چیزے توکا ماہر ہوں۔ بلے افسوس ءِ ہبرے، افسوس ءِ ہبرے، 90% لوگ ادا انٹرٹینمنٹ کناں۔ کجام انٹرٹینمنٹ؟ بالکل فضول۔ پورے ٹک ٹاک کو چیلنج ہے، پورے اس کو چیلنج ہے، یہ کیا ہے؟ فضول مردم۔ جو انچیں چیز بکا، انچیں کار بکا، جیسے براسا گو بھئی تو ٹیچر ہے تو ٹیچنگ چیز آتا بکا، 30 سیکنڈ انچیں چیزیں راہ بدے جو مردمان انفارمیٹیو بھی بھئی تھے۔ گڑا ایشی توکا باز ترا فائدہ ملیت۔ فضول چیزاں توکا شمئے من خبر ہے، شما توکا بازیں صلاحیت ہستاں، بلے شما ایشانا مردمانا گندگا، شمئے صلاحیت دبگا، شمئے صلاحیت گار بیگا، شما سمجھے بس ٹک ٹاک انٹرٹینمنٹ ہے، دگہ ہچ نہ۔ ٹک ٹاک انٹرٹینمنٹ نہ ہے۔ ہر کس براسا گو ٹک ٹاک کے پشتا تھیوری ایش ہے کہ ٹک ٹاک ہر کس وتی وتی ٹیلنٹ ظاہر بکن، ہر کس ہما چیزے توکا آئی مہارت ہستے آ ظاہر بکن دے۔ باز وشیں کمے ٹک ٹاک بھی باز شریں چیز ہے، بلے مردماں خراب نہ۔ صحیح گوشے نو۔ مرچی سیشن ما اینڈ کناں کہ ما باز باز دم برتے اور اسی یہ موضوع سر، یہ موضوع سوالات جوابات سیشن اور ہستیں انگت ء سوالات جواب سیشن جاری بیتے۔ انو ما اینڈ کناں کہ ما بریک زوراں، پدا رندا گڑا ہبر گپ و تران بیتے۔ اگر شمارا یہ ویڈیو لائک کنگی، شمارا سبسکرائب کنگی۔ اگر شمارا ویڈیو اچھا لگے تو لائک، شیئر، سبسکرائب بھی کنے اور ما یہ وڑے ویڈیو، یہ وڑے موضوع سر ہر وقت ہبر کنے۔ اور ایشانی توکا شمارا باز فائدہ بی۔ سوال جواب، اے یک زندگ مردمے کا، ہما مردم زندگی ہما سوال مردم کنتے۔ سوال باز ضروری ہے۔ سوال پکا اور آئی جواب تلاش پکا۔ سر، ادا سقراط سے منا یاد آئے گئے کہ سقراط چونے مردم یت بچا۔ آرا آپشن دات کہ بھی تو ایتھنس یل بدے، ایتھنس جاگہ تو آدا گریک جاگہ آدا تو یل بدے برو، ما ترا جلا وطن کنا۔ آتے ما آپشن بوتا کہ بھئی تو ملکا یل بدے برو یا تو خودکشی یا ترا ما ترا خوشاں۔ گڑا آئی گوشتا بھی من سوال کنی، من دگہ ملکیا بھی بری، من سوال کنی۔ مطلب من سوال کنگ یل ندی، منا موت قبول نہیں، بلے منا سوال کنگ یل دے قبول نہیں۔ مطلب سوال واسطہ انچو آ مردم زہر وارت۔ ما شما سوال واسطہ چکا سر چونے؟ سوال ما فری ہاں، ما آزاد ہاں، we can ask questions۔ مارا کسے ادب آنتا نا، ما سوال کرت کنے، ما آزاد مردم ہیں۔ یک آزاد مردم سوال کا، بلے پھر بھی ما سوال نہ کنے۔ ما غلامانی طرح زندگی۔ سوال ضروری ہے۔ ملا سر، من بھی یک چیزے گوشگ لوٹاں کہ اے جو انو مارا چارگا ہے نا، شانا ما گوشیں کہ اے جو موبائل شما دستا ہستیں، انو شما انگلش اگا فلوئنٹ بنگ لوٹے، انگلش امپروو کرنے لوٹے، شما انگلش ویڈیو بچارے، انگلش موٹیویشنل ویڈیو بچارے، انگلش کنورزیشن بچارے، ہمکا ویڈیو چارے، ہمکا تو گوش دارے، ہمکا تو انگلش برابر بھائی۔ صحیح ہے۔ اور انگلش تو اسٹرکچر ہم بوانا، ان سب پریکٹس بکن، because practice makes a man perfect۔ ملے دگہ یک وشیں ویڈیو توکا، تنا دے وشیں سلامت باتے۔ اللہ شما دائم سلامت بکن اور چینل لائک، شیئر اور سبسکرائب بکن تاکہ کہ ما یہ وڑے ویڈیو ہر وقت شما واسطہ بہ بنائنا اور یہ وڑے تسلسل جاری بہ بیت۔